با مهمترین خبر و گزارش های روز برنامه اطلاعاتی پیغام منظور شماست. السلام علیکم. در اساس قرارهای به تصویب رسیده بین جمهوری تاجیکستان و ازبکستان، گذرگاه‌های سرحدی از سنه 15 مارس سال روان فعالیت خویش را با نظام نو آغاز نمودند. تفصیلات بیشتر در گزارش نخستین برنامه اطلاعاتی پیغام. توجه نمایید. از سنه 15 مارس سال 2022 فعالیت گذرگاه‌های سرحدی دولتی جمهوری تاجیکستان با جمهوری ازبکستان سر از مجرتپه برای عادی گذرانیده شد. اکنون نظارت بیماری‌های سیریتی تنها با پیشنهاد گواهنامه اوید به واکسیناسیون پوره بر ضد بیماری کووید 19 بدون گذشتن از آزمایش ویروسولوژی نسبت به سیریتی کرونا ویروس در حدود تاجیکستان به راه مانده می شود. در این باره قرار ستاد جمهوری اوید به پرزور نمودن چاره‌های ضد اپیدمیکی برای پیشگیری انتقال و پیدایش سیریت نو کووید 19 در جمهوری تاجیکستان به تصویب رسیده است. هنگامی به قلمرو تاجیکستان وارد شدن شهروندان جمهوری تاجیکستان و شهروندان خارجی در صورت پیشنهاد معلوماتنامه با نتیجه منفی آزمایش ویروسولوژی کشوری خارج شده نسبت به کووید 19 که به مهلت تا 72 ساعت اعتبار دارد، از گذشتن آزمایش تکراری در نقطه‌های گذرگاه سرحدی دولتی جمهوری تاجیکستان آزاد کرده می شوند. آمده است در قرار. امید خاور اطلاع داده است که قرار مذکور با در نظر داشت به اعتدال آمدن وضع اپیدمیولوژی سیریت کرونا ویروس در جمهوری تاجیکستان و با مقصد تامین نمودن فعالیت پوره سمت‌های خواجگیداری در مملکت، غنی‌گردانی اقتصادیات کشور و باز هم مستحکم‌تر نمودن رابطه‌های اقتصادی و اجتماعی با دولت‌های همسایه قبول کرده شد. از یک چند روز پیش شنیدم که فرق شده میشه. در حقیقت من حال ما از پنجکل آمدیم و سماخر رفته شدیم به مهمانی. در حقیقت شده است. آدم‌ها به ممنونیت گذشته رفته آمده شدن. رحمت به همین پرزیدنت ازبکستان و پرزیدنت تاجیکستان که برای خلق ما برای رفته آمد ازبکستان تاجیکستان راه به ممنونیت گذشته شدن. Вадим из России. Я просто первый раз проходил, я не знаю, как было до этого. Никаких тестов, ничего, просто прошли. Нет, так что все нормально, быстро довольно. Только дождь вот единственное идти мы по дождю. А так очень хорошо, быстро довольно, людей мало. همزمان طبق قرار مذکور رجای حتمی استفاده نقاب‌های محافظتی جهت پیشگیری و پهنشوی سیریت کرونا ویروس کووید 19 در بین اهالی بیکار کرده شد. گزارش صبرین اکرم و ونیک محمد میرجانوف. وابسته به نقشه چاره‌بینی‌ها بخشیده به روز بین‌المللی حمایت حقوق استعمال کنندگان، نمایندگان مقامات تاجیکستاندارد و خدمات ضد انحصار در ولایت سوخت سلسله ملاقات و صحبت‌ها انجام دادند. گزارش خبرنگاران ما عباس همراهزاده و شهحسین صالحوف در این باره آماده شده است. در دوره چاره‌بینی‌ها بخشیده به روز بین‌المللی حمایت حقوق استعمال کنندگان، گروه‌های تبلیغاتی مرکزی تشخیص منطقوی تاجیکستاندارد در شهر پنجکین و نماینده ریاست خدمات ضد انحصاری نزد حکومت جمهوری تاجیکستان در ولایت سوخت در دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکین، کالج تکنولوژی و اینواسیونی دانشکده مذکور و کالج طبی شهر پنجکین ملاقات صحبت‌ها را پیرامون تقویت بلندبرداشتن معرفت حقوقی شهروندان در سمت حمایت حقوق‌های استعمالیشان دایر نمودند. در دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکین نایب رکتور فاطمه سرایزاده برای تشکیل و برگزاری چنین یک ملاقات سودمند عرض سپاس نمود.
سرمتخصص ریاست خدمات ضد انحصاری نزد حکومت جمهوری تاجیکستان در ولایت سوغد مشهوره ازبک و پیرامون حمایه حقوق استماع کنندگان و همکاری با ساختارهای نظارتی از جمله مقامات تاجیکستان در معروضه مفصل نموده همزمان با سوال و درخواست‌های اشتراکچیان این ملاقات جواب‌های مشخص داد. مدیر آزمایشگاه محصولات خوراکباری مرکز تشخیص منطقوی تاجیکستان در شهر پنجکین دیلارام تاشی و سرمتخصص مرکز نظارت دولتی سانیتاری و اپیدمیولوژی شهر پنجکین شایمانوف و دیگر مسئولین درباره حمایه حقوق استماع کنندگان و تطبیق قانون و قرارهای قبول گردیده اندیشه و ملاحظات خویش را بیان نمودند. چنین یک ملاقات سودمند با اشتراک گروه های تبلیغاتی در بالا ذکر شده در کالج تکنولوژی و اینواسیونی کالج طبی شهر پنجکین برگزار گردید که در آغاز به همه اشتراکچیان آن بوکلت ها ورقه های اطلاعاتی و همزمان پرسشنامه ها درباره حمایه حقوق استماع کنندگان و فعالیت مقامات تاجیکستان در پیشنهاد گردید. در این ملاقات صحبت ها بار دیگر تاکید گردید که واقعا امروز یک عامل اساسی حمایه حقوق استماع کنندگان با معرفت شهروندان و مسئولیت آنها وابسته می باشد. در این ملاقات صحبت ها بار دیگر تاکید گردید که اگر شهروندان همچون استماع کننده برای حمایه حقوق های خویش از قانون و قاعده های مقرر شده برخوردار باشند می توانند با مقامات دستدار از جمله مرکز تشخیص منطقوی تاجیکستان در شهر پنجکین و دیگر ساختارهای نظارتی مراجعه نمایند. گزارش عباس همراساده و شاه حسین صالحی. барномаро идома медиҳем. мулоқоти навбатӣ бо соҳибкорон дар толори хурди мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри панҷакент таҳти роҳбарии муовини раиси шаҳр дӯстбойзода хусрав баргузор гардид. таваҷҷӯҳ намоед ба гузориши ҳамкасбони мо. вохӯрии навбатӣ бо соҳибкорон дар толори хурди мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳр таҳти роҳбарии муовини раиси шаҳри панҷакент дӯстбойзода хусрав бо иштироки роҳбарони корхонаву ташкилотҳо ва соҳибкорон баргузор гардид. нахуст дар мулоқот иҷрои масъалаҳо оид ба нақша чорабиниҳо аз вохӯрии гузашта матраҳ гардида ҳисоботи масъулини соҳаҳо шунида шуд. ба роҳбарияти мақомоти андоз супориш карда шуд то ки соҳибкорони шаҳру деҳотро дастгирӣ намуда мушкилоташонро созанд. дар идомаи мулоқот соҳибкорон фикру дархост ва пешниҳодҳояшонро баён намуда қайд карданд ки барои саҳм гузоштан дар ободии шаҳр ва таъмини ҷойҳои нави корӣ ҳиссагузор хоҳанд шуд. муовини раиси шаҳр аз соҳибкороне ки ба фурӯши молу маҳсулотҳои гуногун машғул ҳастанд даъват ба амал овард то ки ба болоравии сунъии нархҳо роҳ надода аз рӯи инсоф ба соҳибкорӣ машғул шаванд. дар хотимаи мулоқот муовини раиси шаҳри панҷакент дӯстбойзода хусрав изҳор намуд ки мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳри панҷакент ҳамеша омода аст иқдомоти соҳибкоронро ҳамаҷониба дастгирӣ намояд. чунин вохӯрӣ бо соҳибкорон санаи 14 ҳар моҳ гузаронида мешавад ва соҳибкорони шаҳру деҳот метавонанд дар мулоқот иштирок намуда таклифу дархостҳояшонро пешниҳод намоянд. гузориши Сабрина Акрамова ва Шоҳ Ҳусайн Солиҳов. даври мактаби озмуни телевизиони ҳусни хати беҳтарин дар муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 51 деҳаи миндонаи ҷамоати деҳотӣ ёрӣ гузаронида шуд. даври мактабии озмуни телевизионии ҳусни хати беҳтарин ки бо иқдоми телевизиони симо таҳти сарпарастии ширкати рахш такси дар шаҳри панҷакент эълон гардида буд дар муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 51 деҳаи миндонаи ҷамоати деҳотӣ ёрӣ баргузор гардид. нахуст омӯзгори муассиса матни диктантро ба хонандагон пешниҳод намуд ва хонандагон бо дарки баланди масъулият матни диктантро навиштанд. лозим ба қайд аст ки дар ин озмун хонандагони зиёде иштирок намуданд. қайд карда мешавад ки озмуни мазкур дар ҳамаи муассисаҳои таҳсилоти умумии ҷамоатҳои деҳот баргузор мегардад. гузориши Сабрина Акрамова ва Исмоилҷон Холов.
طبق نقشه چاره‌بینی‌های بخش کار با جوانان و ورزش شهر پنجکند با مناسبت عید بین المللی نوروز با اشتراک گشتنگیران شهر و دهاتی پنجکند و ناحیه عینی مسابقه برگزار گردید. ادامه این موضوع در گزارش دیگری برنامه. ورزش گروی سلامتی بوده شخصی با اون مشغول شونده همه وقت سالم و بردم میموند. ورزش رو راهی رسیدن به دوستی نیز مینامند. وابسته به این با تشبوسی بخش کار با جوانان و ورزش شهری پنجکند بخشیده به مناسبت 30 سالگی اجلاسی 16 تقدیرساز و جشن نوروز بین المللی در تالار ورزشگاه مرکزی شهر مسابقه کشاد شهری نمود گشتنی جودو بین جوانان و نورسان سال تولدشان از 2006 تا 2013 تشکیل و برگزار گردید که در آن ورزشگران از همه منطقه‌های شهری پنجکند و ناحیه عینی اشتراک نمودند. مقصد از برگزاری مسابقه ورزشی ترغیب طرز حیات سالم و تربیت جسمانی جوانان، بلند برداشتن مهارت ورزشی، دریافت ورزشکاران با مهارت، مستحکم نمودن رابطه دوستی بین جوانان می باشد. در مسابقه اشتراکچیان از روی نمود ورزشی گشتن جودو بین هم قوازمایی نموده به غالبان سپاسنامه و تحفه‌های خاطروی بخش جوانان تقدیم گردید. مورد به قید است که در مسابقه مذکور 21 نفر سزاوار جای یکم، 21 نفر سزاوار جای دوم و 42 نفر سزاوار جای سوم گردیدند. بخش کار با جوانان و ورزش شهری پنجکند کوشش می نماید تا در عرفه جشن نوروز چنین مسابقه های ورزشی را بیشتر نماید. گزارش مرتبه رحمون و طلبشاه توشیف. بینندگان عزیز، این بود برنامه اطلاعاتی پیام. تا برنامه نوبتی تنسیت و خانه بود باشید. خیر.